الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ اور اج نی ویڈیو جناب جیہڑی تساں نال شیئر کرن لگے آں، بڑی سوہنی اور بڑی پیاری، بالکل جناب ساڑے بڑے پیارے دوست ہے، چوہدری خضر اسلم صاحب، جیہڑے صاحبزادے جناب حاجی محمد اسلم صاحب ڈلیاں نے پہل آلے۔ تے خضر اسلم صاحب جناب سپیشلی بڑی عید کرنے واسطے اپنے آبائی گاؤں چھترو آئے اور جناب جس طریقے نال او پہلے اونٹ نی قربانی کرنے رہے، اسے طریقے نال جناب اس دفعہ پھر انہاں بڑا سوہنا اور بڑا پیارا اونٹ آندا۔ جیہڑا اونٹ جناب خضر اسلم صاحب آندا، او جناب تساں کی دسنے آں کتنا سوہنا اور کتنا پیارا اونٹ ہے جناب۔ پچھے، پچھے ہوئی جا سارے۔ چل، چل، چل ببر، چل۔ چل۔ آرام نال، آرام نال۔ چل پچھے، چل، چل۔ چل، چل، چل۔ خیال نال، خیال نال۔ ہوئی گیا۔ چل، چل۔ چل پچھے، پچھے۔ پچھے، چل۔ رائٹ، رائٹ۔ کھا لیا، کھا لیا۔ ماشاءاللہ جی، سوہنا۔ سوہنا شکر ہے جی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کھلو جا، کھلو جا، کھلو جا۔ ایک اور گنڈ، ایک اور سا۔ بڑا سوہنا ہے۔ اچھا، گڈی کولو۔ لیٹر پاپا دیو ہاں، لیٹر۔ او، چھری دے لے۔ چھری دیو، منگنے نے نا۔ لیٹر دیو نا۔ لیٹر چاہیے، چھری جیہڑی چیز ہے۔ اور چوہدری سلیم صاحب، اونٹ ماشاءاللہ بہت سوہنا۔ ٹھیک ہے نا، پسند ہے۔ قسم صحیح پسند کیتا یہ، قسم ہے۔ خجل ہوئے۔ مگر چیز ماشاءاللہ بہت سوہنی ہے۔ ہاں۔ کیا ہے؟ نہ، نہ، او سب کیا شاماں جلو سکھا۔ او بوٹے بوڑے تھلے جلو۔ شریف آ نا۔ اگے تک گڈی۔ سدھا رکھ۔ موٹر سائیکل اچھا تھوڑا قابو کری کے نہ کرو، لت نہ ماری جائے موٹر سائیکل۔ لت ماری جائے، موٹر سائیکل واپس پچھے ہی پہنچی جاسی۔ ہاں عمران، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ ہاں۔ نہ تھر، کھلی جا پچھے۔ ادھ مووی میکر نہ کرو۔ جا کے۔ کیا کرو اس طرح؟ ایسے جائیے اس میں تھوڑی۔ ادھر لے کو لینا تو۔ ہاں، صاف کری اوڑو۔ ہوں، ضرورت ہے۔ ہتھ ہی شامل۔ اور کی ہونا تھوڑی دیر ہونا۔